ݙسدے۔ میݙا درع اسامہ ویر ڳیا، ایں ماء بھولی دے سینے وچ، او ایں ماء بھولی دے سینے وچ، او تاں مار ہجر دا تیر ڳیا۔ اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے، اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے۔ اڄ اساکوں روندا چھوڑ چلے، سب رشتے ناتے تروڑ چلے، او سب رشتے ناتے تروڑ چلے۔ کیوں پیو توں توں منہ موڑ چلے، پیو ماء توں کیوں منہ موڑ چلے؟ تیݙا رسݨا ساݙا دل چیر ڳیا۔ اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے، میݙا در طاہر اے ویر ڳیا۔ ایں ماء بھولی دے سینے وچ، ایں ماء بھولی دے سینے وچ، تیݙے نال اے گھر آباد ہائی۔ میرے بھائیو، کوئی بندہ ویندے، بھلدا کوئی نہیں ہے، طاہر ایہو جیہاں آکھوں بے شک۔ بے شک۔ توجہ کریسو۔ تیݙے نال اے گھر آباد ہائی، ہر کہیں دا دل وی شاد ہائی، ہر کہیں دا دل وی شاد ہائی، بھائی بھیݨاں دا او ناز وی ہائی۔ او بھائی بھیݨاں دا او ناز وی ہائی، کر نال غماں دے اسیر ڳیا۔ او کر نال غماں دے اسیر ڳیا۔ اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے، اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے۔ ماء پتراں توں صدقے واری۔ ٻال کوئی کوڑا نہیں ہوندا، لیکن کوئی کوئی زیادہ مٹھا ہوندے۔ آکھو سبحان اللہ۔ اولاد والے ہو، میری اولاد کوئی نہیں، لیکن تساں ڄاݨدے ہو، آہدن ایویں ہے، اولاد گناہاں نال وی پیاری ہے۔ جتنا بدکار ہووے، بد کردار ہووے، سیاہ کار ہووے، لیکن ماں پیو واسطے او ٻال ہے۔ آکھو ذرا سبحان اللہ۔ میں کیا آکھݨا چاہنا، ماں پتراں توں صدقے واری، ݙکھی ماں دی خدمت، او ݙکھی ماں دی قسمت ڳئی ماری۔ رووے بھیݨ تیݙی زارو زاری، ساکوں چھوڑ ساݙا کیوں ویر ڳیا؟ اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے، اوندی قبر منور کر مولا۔ آمین۔ کنجوسی نہ کرو، مہربانی کرو، بلند آواز نال آمین آکھو۔ آمین۔ ذرا چھک کے آمین آکھو۔ آمین۔ اللہ سارے مسلماناں دی بخشش فرماوے۔ آمین۔ چھوٹے وݙے، مرد عورتیں، ٻچے ٻڈھے جتنے چلے ڳئے، یا اللہ سارے دی بخشش فرما۔ آمین۔ بلند آواز نال آمین آکھو۔ اوندی قبر منور کر مولا، جیڑھا مخلص ہئی ہر بھائی کیتے، او جیڑھا مخلص ہئی ہر کہیں کیتے، تے کر رحمت اپݨی قدرت دی۔ آمین۔ تے کر رحمت اپݨی قدرت دی، لکھ طیب اے تحریر ڳیا۔ اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے، او اڄ ویہڑا میکوں سنڄ ݙسدے۔ میݙا